الله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات الله إله إلا أنت سبحانك لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ پارہ نمبر 17 سورۃ الانبیاء، رکوع نمبر 6، آیت نمبر 87 اور 88۔ ذنون سیدنا یونس علیہ السلام کا لقب ہے، اور صاحب الحوت بھی سیدنا یونس علیہ السلام کا لقب ہے۔